نمسڪار سنڌي سترنگي پروگرام ۾ اوهان جو سواگت آهي. ساٿيو اڄ جي سنڌي سترنگي پروگرام جي شروعات ۾ مان چوندس دادا گوونداني جون ڪي سٽون گهٽ ۾ گهٽ سنڌين سان ته سنڌيء ۾ ڳالهايو پوء ڀلي ٻين سان هندي انگريزي ڳالهايو ٻوليء جو مان هميشه اوچو رکڻو آهي سنڌي پڙهو سنڌي لکو سنڌيت ڦهلايو جي ها ساٿيو اڄ سنڌي سترنگي پروگرام ۾ پيش ڪري رهيا آهيون خاص پيشڪش ڪوي گوشٽي ۽ ڪوي گوشٽي ۾ حصو وٺڻ لئي اسان جي اسٽوڊيو ۾ اچي رهيا آهن اسان جا ڪجهه خاص مهمان اچو ته انهن جي واقفيت ڪرايون سڀ کان پهرين مون سان گڏ ويٺا آهن اجمير مان ڪويتري گيتا گوڪلاڻي جي، جيڪي انوادڪ به آهن، ليکڪا به آهن ۽ ڀاشا وشيشگيه به آهن. گيتا جي توهان جو اسان جي اسٽوڊيو ۾ گهڻو گهڻو سواگت آهي. جئي جهوليلال. انهن سان گڏ اسٽوڊيو ۾ اڄ مون سان گڏ ويٺا آهن گورنمينٽ گرلس ڪاليج ڪشن پور جي پروفيسر روپا منگلاڻي جي. اهي به لکندي به سٺو آهي. انهن جو گهڻئي پتريڪائن ۾ به ليک شايع ٿيا آهن. گڏوگڏ ڪويتري به آهي ۽ اڄ اسان انهن جون ڪويتائون ٻڌنداسين. روپا منگلاڻي جي توهان جو به اسان جي اسٽوڊيو ۾ گهڻو گهڻو سواگت آهي. جئي جهوليلال. ۽ هاڻ اسان واقفيت ڪرائينداسين اجمير مان آيل اسان جي ڪوي جئي ڪشن گرباني جن جو جيڪي ليڪچرار به آهن. ۽ سنڌيت جو واڌارو ڀرپور ڪري رهيا آهن. جئي ڪشن جي توهان جو به اسان جي اسٽوڊيو ۾ گهڻو گهڻو سواگت آهي. جئي جهوليلال. ۽ آخر ۾ اسان پهچان ڪرايون اسان جي يووا ڪوي جيڪي پنهنجي عمده ڪويتائون اڄ اسان کي ٻڌائيندا چتريش ريجواني چتريش جي توهان جو به اسان جي اسٽوڊيو ۾ گهڻو گهڻو سواگت آهي. جئي جهوليلال. تمام گهڻي سٺي اها ڳالهه آهي ڪي اڄ اسان سڀ هتي ڪوي گوشٺيء ۾ شامل ٿيا آهيون ۽ پنهنجي گهٽ لفظن ۾ وڌيڪ معنيٰ واري ڪويتائون اسان جي ڏسڻ واري درشڪن کي ٻڌائينداسين ته سڀ کان پهرين گيتا جي مان توهان کي آمنترت ٿي ڪيان ته توهان پنهنجي ڪويتا سان هن ڪوي گوشٺيء جو آغاز ڪيو. مان پهرين ڪويتا پڙهندس. منهنجي ڪويتا جو عنوان آهي سنڌي ٻولي. هن جديد دور ۾، هن جديد دور ۾ دنيا سان گڏ هلڻ جي هوڙ ۾ پنهنجي مادري ٻوليء کي مان ڏيون، وساري نه وساريون، ٻوليء جو اسان تي قرض آهي، ٻوليء جو اسان تي قرض آهي. چوي ٿو شيام، زندهه سا قوم رهندي، چوي ٿو شيام، زندهه سا قوم رهندي، جنهن جي ٻولي زندهه آهي، جنهن جي ٻولي زندهه آهي، پنهنجن ٻارن، مٽن مائٽن سان سنڌيء ۾ ڳالهائڻ اسان جو فرض آهي، اسان جو فرض آهي. خاصيتن سان ڀريل، خاصيتن سان ڀريل شانائتي اسان جي ٻولي، خاصيتن سان ڀريل شانائتي اسان جي ٻولي، اها ٻولي ڳالهائڻ ۾ پنهنجي گهٽتائي ٿا سمجهون، اهو ڪهڙو مرض آهي؟ پاڙن کان ڪٽجي، پاڙن کان ڪٽجي اڳتي وڌي نه سگهنداسين، اسري نه سگهنداسين، پاڙن کان ڪٽجي اسري نه سگهنداسين، وقت کي سلام ڪندي ٻيون ٻوليون ڀل سکون پر پنهنجي ٻوليء کي مان ڏيون اهو اسان جو فرض آهي اهو اسان جو فرض آهي ڳنڍيون نئين ٽهيء کي ڳنڍيون نئين ٽهيء کي پنهنجي ورثي سان ڳنڍيون نئين ٽهيء کي پنهنجي ورثي سان فخر ڪريون ٻوليء تي فخر ڪريون ٻوليء تي ٻارن کي ٻولي سکايون اهو اسان جو فرض آهي اهو اسان جو فرض آهي قوم کي پختو ڪرڻ لاء قوم کي پختو ڪرڻ لاء پنهنجي ورثي جي حفاظت لاء اڄ پنهنجي ٻولي کي وساري نه وساريون پنهنجي ٻولي کي وساري نه وساريون اها وقت جي غرض آهي اها وقت جي غرض آهي. واھ واھ تمام بهترين ڪويتا گيتا جي پنهنجي ٻوليء کي اسان کي ئي وڌائڻو آهي اهو دارومدار اسان سڀن تي آهي جنهن کي سنڌي ڳالهائڻ اچي ٿي، سنڌي ساهتيه پڙهڻ اچي ٿو ته اسان پنهنجي هن ورثي کي وڌائڻ جو پورو دارومدار کڻي سگهون ٿا اهي اسان جي ذميداري آهي ۽ هاڻ روپا جي مان توهان کي ٿي نينڍ ڏيان توهان پنهنجي ڪويتا پيش ڪيو. جي منهنجي ڪويتا جو عنوان آهي ها مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان ريت نه آهيان ريت نه آهيان سنڌ درياء جي امر سنتان آهيان ريت نه آهيان سنڌ درياء جي امر سنتان آهيان لهرن جي لوري لهرن جي لوري تاريخ جي هونڪار آهيان سڀيتا جي جوتي هند جو سهڻو شرنگار آهيان ها مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان موئن جي دڙي جي ماضيء جي شان موئن جي دڙي جي ماضيء جي شان اسان جو اڀيمان آهيان هڙپا جي هر سر هڙپا جي هر سر ۾ اسان جو گورو مسڪائي چمڪندو آهي سنڌ جي تهذيبي ورثو اسان جي پهچان آهي نه مان بيبس نه مان بيبس نه مايوس نه وقت کان ٺڪرايل آهيان هر اگني پريکشا مان نڪتل هر اگني پريکشا مان نڪتل فولاد جي تلوار آهيان ها مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان جهوليلال سائين جي آشيش سان جهوليلال سائين جي آشيش سان مانوتا جو پيغام آهيان سنت ٽيئونرام جو تپ سيوا تياڳ ۽ اجيارو آهيان شاهه لطيف سچل سرمست جو صوفيانو سر آهيان دادا واسواڻيء جي ٻاڻيء سيوا ۽ ڪروڻا جو ڌام آهيان مان امن سان جيئڻ وارو مان امن سان جيئڻ وارو پر ظلم سامهون ڪڏهن جهڪڻ وارو نه آهيان ها مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان هيمون ڪالاڻيء جي شهادت هيمونء ڪالاڻيء جي شهادت منهنجي نس نس ۾ جوالا آهي منهنجي نس نس ۾ جوالا آهي وطن خاطر کلندي جنهن ڦاسيء تي چڙهي ويا وطن خاطر کلندي جنهن ڦاسيء تي چڙهي ويا ڀارت ماتا جي مٿي جي اجلي مالا آهيان مان چوٿرام گدواني مان چوٿرام گدواني جئه رامداس جو بليدان آهيان وطن پرستي لاء قربان وطن پرستي لاء قربان آزادي جو اڀيمان آهيان ها مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان بيشڪ مان گهر اڱڻ محل ماڙيون سڀ ڇڏيا بيشڪ مان گهر اڱڻ محل ماڙيون سڀ ڇڏيا پيرانگي جا سور سهيا پر هندستان جي سرزمينء تي تدبير سان تقدير لکندو آهيان تدبير سان تقدير لکندو آهيان مان شرڻارٿي نه آهيان مان شرڻارٿي نه آهيان مان همت جو طوفان آهيان مان خود مختار جانباز هندستان جي پرشارٿي پهچان آهيان ها مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان واپار جڳت ۾ هندوجا ميرچنداڻي جڏيجا جي شان آهيان محنت ايمان ڪاروبار جي جيونت پهچان آهيان الهاس نگر جي رک مان الهاس نگر جي رک مان اٿي مون وري سپنن جا نگر ٺاهيا سپنن جا نگر ٺاهيا ٽٽيل سرن مان ٽٽيل سرين مان نئين ڀارت جا اٽل محل ٺاهيا مان دنيا جي هر ڪوني ۾ هندستان جو گورو گان آهيان ها مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان مٽڪي واري دادا رام پنجواڻي ۽ سريلي ڀڳوتي ناواڻي جو سر ۽ تان آهيان مان سنسڪرتيء جو پهريدار آهيان مان گووند مالهي پوپلي نارائڻ شامداس جي سنهري قلم سان لکيل سنڌي ادب آهيان رواج راڳ روح ۽ رشتن ۾ امر سنسڪرتي بچائڻ وارو آهيان مان چيٽي چنڊ جو الهاس آهيان مان دال پڪوان جو سواد آهيان مان ڪوڪيء جي خوشبو آهيان مان يارن جو يار آهيان پنهنجي موج ۾ دلدار آهيان انسانيت جو پيروڪار آهيان ملڪ جي واڌاري لاء هر سنڌيء جو پسينو آهيان مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان. واه واه تمام تمام بهترين ڪويتا روپا جي توهان پيش ڪئي آهي ۽ سڀ سنڌين جي جيڪي به خوبيون آهن اهي توهان پنهنجي ڪويتا ۾ اسان کي ٻڌايون آهن ۽ ها مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان هڪ بلند آواز سان اسان اهو چئي سگهون ٿا ڪي ٻوليان ٻولي مٺي ها مان سنڌي آهيان ها مان سنڌي آهيان ۽ هاڻ مان جئڪشن جي توهان کي نينڍ ٿي ڏيان ته توهان ڪوي گوشٺي ۾ پنهنجي ڪويتا پيش ڪيو. منهنجي ڪويتا جو عنوان آهي ڌيء، ڌيء بچايو، ڌيء پڙهايو. ڪيو سمان ڌيئرن جو، ملڪ جو مان وڌايو. ڪيو سمان ڌيئرن جو، ملڪ جو مان وڌايو. ڪيو ديا ڌيئرن تي، ڪک ۾ متان مارايو. ڪيو ديا ڌيئرن تي، ڪک ۾ متان مارايو. جي ڌيئر نه هونديون ته، جي ڌيئر نه هونديون ته، هٿن تي رکڙيون ڪير ٻڌندو؟ جي ڌيئر نه هونديون ته، هٿن تي رکڙيون ڪير ٻڌندو؟ ڌيئرن کي مارائي ڪري، ڀينرن لاء نه تڙپايو. ڌيئرن کي مارائي ڪري، ڀينرن لاء نه تڙپايو. ڪيسين تائين ونش جي نالي تي، ڪيسين تائين ونش جي نالي تي ڌيئرن کي مارائيندا؟ ڪيسين تائين ونش جي نالي تي ڌيئرن کي مارائيندا؟ ٿورو سوچو ڌيئرن بنا، ٿورو سوچو ڌيئرن بنا نونهرون ڪٿان آڻيندا، نونهرون ڪٿان آڻيندا؟ پٽ توهان جا پوء توهان کان، پٽ توهان جا پوء توهان کان هزارين سوال پڇندا، پٽ توهان جا پوء توهان کان هزارين سوال پڇندا، پنهنجي ڪنواري پٽن سان اکيون ڪيئن ملائيندا، پنهنجي ڪنواري پٽن سان اکيون ڪيئن ملائيندا؟ ڌيئرن جي ڪلهن تي ئي، ڌيئرن جي ڪلهن تي ئي ڪائنات سڄي ٽڪي آهي. ڌيئرن جي ڪلهي تي ئي ڪائنات سڄي ٽڪي آهي. ڌيء بچايو، ڌيء پڙهايو، ڌيئرن سان روشن جڳ آهي. ڌيئرن سان روشن جڳ آهي، ڌيئرن سان روشن جڳ آهي. تمام سٺي ڪويتا جئي ڪشن جي توهان جي ۽ سچ پچ ڌيئرن سان روشن جڳ آهي ۽ ڀاوناتمڪ جيڪا ڪويتا هئي شروعات ۾ اسان ٻڌوسين جيڪو به توهان پنهنجي ڪويتا ۾ پيش ڪيو ته ان ۾ جيڪي ڀاونائون اجاگر ٿيون تمام سڀني جي دل ۾ گهر ڪري ويون هونديون ۽ هاڻ مان چتريش جي يووا ڪوي آهن اسان جا ته ضرور اسان کي پنهنجي سٺي ۽ جوش ڀري ڪويتا ٻڌائيندا ته توهان ڇا پيش ڪري رهيا آهيو؟ چتريش جي توهان پيش ڪيو. منهنجي ڪويتا جو عنوان آهي ياد اچي ٿي. اها ڪويتا هڪ اهڙي نظريي سان لکيل آهي جيڪا هڪ اهڙي ٽهي جنهن ڪڏهن سنڌ کي ڏٺو ڪانهي ۽ شايد ڪڏهن ڏسي به ڪانه سگهندي. هن اها ٻڌائي ٿي ڪي سنڌ هن ٿورو ٻڌو آهي هن جي باري ۾ ته اهو ٿورا سا شبد لکيل آهن. مون کي سنڌ جي ياد اچي ٿي، مون کي سنڌ جي ياد اچي ٿي. اها سنڌ جنهن ۾ منهنجو جنم ڪونه ٿيو، اها سنڌ جنهن ۾ منهنجو جنم ڪونه ٿيو، اها سنڌ جنهن کي مان ڪڏهن ڪونه ڏٺو، اها سنڌ جنهن ۾ منهنجو جنم ڪونه ٿيو، اها سنڌ جنهن کي مان ڪڏهن ڪونه ڏٺو، اها سنڌ جتي مان شايد ئي ڪڏهن وڃي سگهان، مون کي هن سنڌ جي ياد اچي ٿي، مون کي هن سنڌ جي ياد اچي ٿي. سنڌو نديء جا گهرا ڌارا، ڇلڪنديون هن جي ڇوليون. سنڌو نديء جا گهرا ڌارا، ڇلڪنديون هن جي ڇوليون. جنهن کي مان ڪڏهن ڪونه ڏٺو، جنهن کي مان ڪڏهن ڪونه ڏٺو، اها سنڌو دريا منهنجي سپنن ۾ اچي ٿي، منهنجي سپنن ۾ اچي ٿي. مون کي هن سنڌ جي ياد اچي ٿي، مون کي هن سنڌ جي ياد اچي ٿي. موهن جو دڙو مون کي ڏي ٿو واڪا، موهن جو دڙو مون کي ڏي ٿو واڪا، جنهن کي ٻڌڻ جي مون ۾ طاقت ناهي. جنهن کي ٻڌڻ جي مون ۾ طاقت ناهي، جتي اڄ هڪ پکيئڙو به ناهي، جتي اڄ هڪ پکيئڙو به ناهي، پسريو پيو آهي هڪ سناٽو، پسريو پيو آهي هڪ سناٽو، سناٽو جيڪو ڪري رهيو آهي ڊاهون، جنهن کي مان ٻڌي ڪونه ٿو سگهان، جنهن کي مان ٻڌي ڪونه ٿو سگهان، مون کي هن سنڌ جي ياد اچي ٿي، مون کي هن سنڌ جي ياد اچي ٿي. مون جي دڙي جي ٽٽل ڦٽل هن جي ڀتيون. مون جي دڙي جي ڀڳل جايون، ٽٽل ڦٽل هن جي ڀتيون. هڪ وسريل داستان جي بچيل ڳالهيون. هن وچ ۾ پنهنجي اداس نظرن سان ڏسندو سنڌ جو ٻائو. مون کي هن سنڌ جي ياد اچي ٿي، مون کي هن سنڌ جي ياد اچي ٿي. موئن جو دڙو به ڪڏهن هئو زنده دل، موئن جو دڙو به ڪڏهن هئو زنده دل، جنهن جي داستان ٻڌائي ڪري روئي رهي آهي. ٽامي جي ٺهيل اها نرتڪي، ٽامي جي ٺهيل اها نرتڪي، جيڪا پنهنجي چيلهه تي هٿ رکي ڪري الائي ڪنهن کي نهاري رهي آهي، جنهن کي جنهن جي اکين جو پاڻي سڪجي ويو آهي، جنهن جي اکين جو پاڻي سڪجي ويو آهي، ڪري رهي آهي الائي ڪنهن جو انتظار. مون کي هن سنڌ جي ياد اچي ٿي، مون کي هن سنڌ جي ياد اچي ٿي، ياد اچي ٿي، ياد اچي ٿي. واھ واھ تمام سٺي ڪويتا چتريش جي توهان ٻڌائي. مون کي هن سنڌ جي ياد اچي ٿي ۽ جنهن يووا اها سنڌ نه ڏٺي آهي ان کي اهو درد ڏسڻ ۾ آيو آهي توهان جي ڪويتا سان ڪي مون کي اها سنڌ ياد اچي ٿي ۽ هو جيڪي به هڪڙي نمونا آهن جيڪي توهان نرتڪي ٻڌائي يا ٻي به گهڻي ته اهي سڀ ان ڪويتا ۾ نئين يووا کي هڪڙي جاگرتي ٿا ڏين ڪي ڀئي ڇا هئي سنڌ ۽ ڇا هئي اسان جي سنڌيت. هاڻي گيتا جي مان چاهيندس ڪي توهان پنهنجي ٻي ڪويتا پيش ڪيو. منهنجي ٻي ڪويتا جو عنوان آهي نئون دور هلي رهيو آهي. انسان جي جان جو دشمن، انسان جي جان جو دشمن آهي ٻيو انسان، نئون دور هلي رهيو آهي. ڪوڙ، ڪوڙ هر هنڌ نچي پيو، ڪوڙ هر هنڌ نچي پيو، سچ جو مٽجي ويو نام و نشان، نئون دور هلي رهيو آهي. اصلي چهرو لڪائي، اصلي چهرو لڪائي، منهن تي ٽڙيل آهي ڪوڙي مسڪان، منهن تي ٽڙيل آهي ڪوڙي مسڪان، نئون دور هلي رهيو آهي. مسڪينن کي ڪير سڃاڻي، مسڪينن کي ڪير سڃاڻي، پئسي سان ئي آهي پڇاڻ، پئسي سان ئي آهي پڇاڻ، نئون دور هلي رهيو آهي. مطلب وارن سان ئي ناتو، مطلب وارن سان ئي ناتو، محفل جا اهي ئي مزمان، نئون دور هلي رهيو آهي. ڪوڙي ڪمائي، ڪوڙي ڪمائي، ٿوري دان پڃ ڪيون، مڃي ويندو ڀڳوان، نئون دور هلي رهيو آهي. چاپلوسن جو، چاپلوسن جو نالو آهي، لڪيل آهي سڄو انسان، نئون دور هلي رهيو آهي. بيد هر هنڌ آهي، بيد هر هنڌ آهي، وي آء پي درشن ڏيندو ڀڳوان، نئون دور هلي رهيو آهي. ڏيکاء ۽ پئسو هجي، ڏيکاء ۽ ناڻو هجي، ڀل ڪريل هجي ايمان، نئون دور هلي رهيو آهي. انسان جي جان جو دشمن آهي ٻيو انسان، نئون دور هلي رهيو آهي، نئون دور هلي رهيو آهي. ڇا ته ڪويتا آهي گيتا جي. نئون دور هلي رهيو آهي، نئون دور هلي رهيو آهي. اڄ جي دور جي سچائي هن ڪويتا ۾ پيش ٿي رهي هئي ۽ سڀني ان کي محسوس به ڪيو هوندو. روپا جي هاڻي مان چاهيندس ڪي توهان پنهنجي ٻي ڪويتا پيش ڪيو. جي منهنجي ٻي ڪويتا جو عنوان آهي آس يا اميد. ته آس سڪل ڌرتي ۾ پاڻي جي پهرين بوند جو گيت، آس سڪل ڌرتي ۾ پاڻيء جي پهرين بوند جو گيت، آس ٽٽل ڪشتيء کي بخشي ڪناري جي نئين سڃاڻپ، آس ٽٽل ڪشتي کي بخشي ڪناري جي نئين سڃاڻپ، آس ننڍڙن ننڍڙن سپنن ۾ اسيم گگن جو وشواس، آس ننڍڙن ننڍڙن سپنن ۾ اسيم گگن جو وشواس، آس جهنگ لڳل دروازي ۾ ڪنڊي آهي اميد جي، آس جهنگ لڳل دروازي ۾ ڪنڊي آهي اميد جي، آس ندين جو ساهس، آس ندين جو ساهس آهي پٿرن سان ٽڪرائڻ جو، پٿرن سان ٽڪرائڻ جو، آس ڪسان جو ڀروسو آهي، آس ڪسان جو ڀروسو آهي ٻيهر فصل اگائڻ جو، ٻيهر فصل اگائڻ جو، آس ٿڪيل مزدور جي ننڊ ۾ نو نرماڻ جو مٺو سپنو آهي، آس، آس ٿڪل ڪنڌن کي بخشي وشرام جو سرميو گان، جڏهن راهه ۾ اس گهڻي هجي، جڏهن راهه ۾ اس گهڻي هجي، پيرن ۾ پون ڇالا، پيرن ۾ پون ڇالا، جڏهن يادون بوجهه ٿي وڃن، جڏهن يادون بوجهه ٿي وڃن، اهي به لڳن رٺل بي جان، تڏهن دل جي دهري تي تان وشواس جو هڪ ڏيئو ٻاري رکجو، تڏهن دل جي دهري تي تان وشواس جو هڪ ڏيئو ٻاري رکجو، ڇو ته اونڌاري جي گهڙي ۾، اونڌاري جي گهڙي ۾. پنهنجي آس ضرور ٻاري رکجو، ضرور زنده رکجو، ڇو ته آس زندگيء جو آخري سهارو آهي، ٽٽل من کي ٻيهر جڙڻ جو سهارو آهي، بس نه ڇڏجو آس، بس نه ڇڏجو آس. بس نه ڇڏجو آس، بس نه ڇڏجو آس، سچ پچ آس هوندي آهي تڏهن ئي ته سپنا پورا ٿيندا آهن، آس هوندي آهي تڏهن ئي ته پاڻ پنهنجي ان مقام تي پهچندا آهيون جيڪو اسان ننڍپڻ ۾ ڏٺو هوندو آهي. ڏاڍي بهترين ڪويتا روپا جي توهان اسان جي سامهون پيش ڪئي آهي ۽ هاڻ جئه ڪشن جي مان توهان کي ٿي ڏيان ته توهان ٻي ڪويتا پيش ڪيو. جي ڪويتا جو عنوان آهي ماء پيء. وڏا اڄ جي زماني ۾ ٻار جيڪي آهن وڏن کان وڙي پيا ٿي ٿا وڃن ته مان ان ۾ ماء پيء جي آشيرواد کي کڻي ڪري هڪ ننڍي ڪويتا لکي آ. گهر ۾ وڏن ٻڍن جو هئڻ، گهر ۾ وڏن ٻڍن جو هئڻ ڀاڳ جي ڳالهه آهي. گهر ۾ وڏن ٻڍن. ڳالهه آهي، وڏن جي آشيرواد سان ئي کل خوشيء جي سوغات آهي. وڏن جي آشيرواد سان ئي کل خوشيء جي سوغات آهي. وڏن ٻڍن جي سائي ۾، وڏن ٻڍن جي سائي ۾ ئي جيوت جو آنند آهي. وڏن ٻڍن جي سائي ۾ ئي جيوت جو آنند آهي. ماء پيء جي آسيس ملڻ، ماء پيء جي آسيس ملڻ مالڪ جي رحمت آهي. مالڪ جي رحمت آهي. جنهن گهر ۾ آدر ستڪار مات پتا جو ٿيندو آ، جنهن گهر ۾ آدر ستڪار مات پتا جو ٿيندو آ، ان گهر ۾ سک سمرڌي ۽ لکشميء جو ڀنڊار آهي. ان گهر ۾ سک سمرڌي ۽ لکشميء جو ڀنڊار آهي. ڪڏهن دل نه دکي ماء پيء جي، ڪڏهن دل نه دکي ماء پيء جي، اسان جو ڌرم آهي. ماء پيء جي شيوا ڪرڻ ئي اسان سڀني جو فرض آهي. ماء پيء جي شيوا ڪرڻ ئي اسان سڀني جو فرض آهي. ماء پيء جي خدمت ۾ ئي جنهن جيون گذاريو، ماء پيء جي خدمت ۾ ئي جنهن جيون گذاريو آ، سو ئي هن فاني جڳت ۾، سو ئي هن فاني جڳت ۾ سچو شاهوڪار آهي، سو ئي هن فاني جڳت ۾ سچو شاهوڪار آهي. ڏاڍي سٺي ڪويتا ماء پيء تي توهان ٻڌائي ۽ سچ مچ جنهن گهر ۾ ماء پيء جي عزت هوندي آ ان گهر جو جيڪو پٺ جا جيڪي ٻار هوندا آهن انهن جا جيڪي سنسڪار هوندا اهي سٺي طريقي سان ڊيولپ ٿيندا آهن ۽ ماء پيء جي آشيرواد اڄ به اسان پنهنجي ٻارن کي به سيکاريندا آهيون ڪي ڪٿي به وڃو ته ماء پيء جو آشيرواد وٺي وڃو ته سٺي بليسنگس وٺي ويندا آهيون ته اسان پنهنجي هر ڪم ۾ سڦل به ٿيندا آهيون. هاڻي جتريش جي مان توهان کي نينڊ ٿي ڏيان ڪي توهان به اسان کي ٻي ڪويتا ٻڌايو. هن ڪويتا جو عنوان آهي منهنجي شريڪ حيات. واھ. ڏاڍي هلڪي هلڪي ڦلڪي هي ڪويتا آهي ۽ هن کي ان ئي نظريي سان به ٻڌندا ۽ ڪي جڏهن هڪ نئين نونهن گهر ۾ ٿي اچي ته ڇا ٿو ٿئي. نئين نويلي منهنجي آئي ڇم ڇم ڪندي گهر ۾ آئي نئين نويلي منهنجي آئي ڇم ڇم ڪندي گهر ۾ آئي گهر اچي جمائي ڌاڪو سس سان ڪئي هڪڙو واڪو گهر اچي جمائي ڌاڪو سس سان ڪئي هڪڙو واڪو هاڻي گهر جو ذمو منهنجو آهي هاڻي گهر جو ذمو منهنجو آهي ڪنهن کي ڪجهه به ڪرڻو ناهي پهرين ڏينهن ئي نالو ڪڍائين جيئن نونهن ته اهڙي هجي سدائين پهرين ڏينهن ئي نالو ڪڍائين جيئن نونهن ته اهڙي هجي سدائين گهر ۾ سڀني جو ڌيان رکائين گهر ۾ سڀني جو ڌيان رکائين ڪير ڇا کائيندو اهو پڇيائين ڪير ڇا کائيندو اهو پڇيائين پنهنجي ڳالهين سان خوش ڪيائين پر ڳالهه هن جي سمجهه نه آئي پر ڳالهه هن جي سمجهه نه آئي رڳو ڳالهين جي موج مچائين ڪرڻ جي نالي تي ڪجهه نه ڪيائين قصو هن جو سمجهه نه آيو راڳ جو هن اهڙو ڳايو قصو هن جو سمجهه نه آيو راڳ جو هن اهڙو ڳايو جڏهن خبر ملي ته هوش اڏاميا جڏهن خبر ملي ته هوش اڏاميا گهر ۾ ٻاهريون کاڌا آيا گهر ۾ ٻاهريون کاڌا آيا ڪم ڪرڻ جون مايون آيون سڀني گهر ۾ جهڳيون لڳايون سڀني گهر ۾ جهڳيون لڳايون گهر جو سڄو مٽيو نظارو هر ڪو نچي نظر اجارو نئين نويلي ڇم ڇم آئي هيئن ته پنهنجي ڳالهه ٻڌائين نئين نويلي ڇم ڇم آئي هيئن ته پنهنجي ڳالهه ٻڌائين گهر جا ڀاتي ٿيا هلڪان ڳالهه آئي سمجهه ۾ ڪان ڪئي ماٿا ڦوڙي ۽ هٿ جوڙي ڪئي ماٿا ڦوڙي ۽ هٿ جوڙي ڪر مهر سڀني تي ٿوري ڪئي ماٿا ڦوڙي ۽ هٿ جوڙي ڪر مهر سڀني تي ٿوري گهر جي ڳالهه سمجهه ۾ آئي نون رڳو پنهنجي جهڳي لڳائي هيئن هيئن هوند وڃي جان بچائي نونهن ڇم ڇم ڪندي گهر ۾ آئي. واھ واھ هاسيه ڪويتا چتريش جي اسان جا يووا ڪوي آهن ۽ اسان کي کلائن نه اهو ته ٿي نٿو سگهي ۽ هاسيه ڪويتا نئين نونهن گهر ۾ آئي ڇم ڇم ڪندي منهنجي شريڪ حيات عنوان سان هيء ڪويتا اسان ٻڌي سين ۽ روپا جي وقت کي ڏسندي مان چاهيندس ڪي آخر ۾ ڪا ننڍڙي ڪويتا توهان اسان کي ٻڌايو. ها هڪڙي ننڍي ڪويتا آهي جنهن جو شيرشڪ آهي ڌرتيء ماء جي پڪار. جي. واهه ري انسان ڌرتيء ماء چئي ٿي واهه ري انسان تون ته گهڻو سياڻو نڪتين واهه ري انسان تون ته گهڻو سياڻو نڪتين منهنجي ڌرتيء ماء جي پوڄا ٿو ڪرين مون ڌرتيء ماء جي پوڄا ٿو ڪرين پر جيئري ئي سور ڏنا اٿئي هارني جيئري ئي سور ڏنا اٿئي هارني پهريان وڻن ۾ پکيون مٺا راڳ سڻائيندا هئا پهريان وڻن ۾ پکي مٺا راڳ سڻائيندا هئا هوا خوشبو جي چنري اوڙي مند مند مسڪائيندي هئي هاڻي دونهون ايترو آهي آسمان ڪارو ٿي ويو آهي چڙيون به گڏ ٿي پڇن ٿيون ڊاڪٽر جو نمبر ته ٻڌايو ڊاڪٽر جو نمبر ته ٻڌايو وڻ ڪٽي مال بڻايا وڻ ڪٽي مال بڻايا، اوچا اوچا بنگلا سجايا، پوء سيلفي کچي ڇاتي تاڻي گو گرين جو هلڻ مچايو آهي، گو گرين جو هلڻ مچايو آهي. واه ري انسان، ڪمال آهي تنهنجو گيان، واه ري انسان، ڪمال آهي تنهنجو گيان. هٿن ۾ پلاسٽڪ جو پيالو، منهن ۾ اٿئي پرياورڻ بچاوڻ جو نعرو. واه ري انسان، ندين ۾ ڪچرو، نالن ۾ زهر، مڇيون ڪرن ٿيون پڪار، اسان ترون پاڻي ۾ يا ڪچي ۾ سرڪار، واه ري انسان، ڪيو ٿئي ڪمال، واه ري انسان، ڪيو ٿئي ڪمال. واه ري انسان، ڪيو ٿئي ڪمال، واه ري انسان، ڪيو ٿئي ڪمال. تمام بهترين ڪويتا روپا جي توهان اسان کي ٻڌائي ۽ ضرور اسان جو هي ڪوي گوشتي جو پروگرام سڀني کي تمام گهڻو وڻيو هوندو. توهان سڀ هت آيا ۽ تمام سٺي نموني اسان کي گهٽ لفظن ۾ گهڻي معنيٰ واري ڪويتائون ٻڌايون. توهان پنهنجو قيمتي وقت ڪڍي هت آيا توهان جو گهڻو گهڻو ڌنيواد ۽ اسان وري کڻي اينداسين سنڌي سترنگي جو هڪڙو ٻيو نئون پروگرام جلد ئي وري ملنداسين تيستائين ڏيندا موڪل جئي جهوليلال. جئي.